اہدی کسہ بہت، شوہاز شہرگام، توار شرف شاد۔ اے کسہ چہ شہرگام ءِ کتاب بادشاہ ہداوند وت ات ءَ زورگ بوتہ۔ پتارا کہ موت جانا گپت، آئیا وتی بچارا آورت و گوشت کہ من وتی توشگ بستگ انت، دیر نہ جناں، بلے ترا گوشاں کہ زندمانی ءِ سفر آسان نہ انت۔ گران انت، کار لوٹیت، زحمت لوٹیت۔ آئی ءَ بچارا گوشت کہ تالہ پہ مردم ءَ آسودگی و وشحالی کاریت، بلے ہما وہداں کہ گوں تالہ ءَ زانت و فہم گون بہ بی، گڑا مردم مزنی و پرواکی ءِ منزلاں سر بی۔ پت ءِ مرگ ءَ رند آئی ءِ کٹتگیں زر و مال ہلاس بوتاں و بچ بزگ و لنگڑ بو۔ یک شپے آئی ءَ ماں واب ءَ اسپیت پوشیں پیر مردے دیست کہ آئی ءِ سرون ءَ اوشتاتگ ءَ۔ مرد ءَ ماں واب ءَ پیر مرد ءَ را جست کت کہ من چون بکناں کہ سیر و آباد بباں؟ آئی ءَ درائینت کہ سیر و آبادی گوں ہرکسی بہتا انت، آئی ءِ بود و کمالا انت۔ مرد ءَ جست کت کہ کجا انت منی بہت کہ منا چرے عذابی ءَ در بکن؟ پیر مرد ءَ جواب گردینت، اگاں وتی بہت ءَ لوٹ ئے، آئی ءِ شوہاز ءَ درا، سیاہ پہ سیاہ نندگ ءَ یا وپسگ ءَ بہت گوں کس ءَ یار نہ بی۔ مرد کہ چہ واب ءَ آگاہ بوت، گوشتی، من رواں پہ بہت ءَ کہ جستی بکناں کہ آ گوں منا چیا دروہیں کہ منی جستا نہ کن۔ و من کہ چوش وار و بزگ آں، بلے آئی ءَ گرزے نیست۔ مرد بہت ءِ شوہاز ءَ ڈہار پہ ڈہار بوت کہ سری ماں جنگل و گریشگی ءَ کپت۔ جنگل ءَ مرد ءَ لاگریں و ناسلامتیں شیرے دیست۔ مرد گوں شیر ءَ گالی بوت۔ شیر ءَ جست کت کہ تو کجا روگا ئے؟ مرد ءَ گوشت، تو منی حالت ءَ نہ گندے کہ چون درت ءُ پچ آں، وار و بزگ آں۔ من روگا آں کہ وتی بہت ءَ در بگیجاں، تانکہ آ منا چہ شدیگی و لنگڑی ءِ عذاب ءَ در بکن۔ شیر ءَ دزبندی کت و گوشت کہ اگاں تو بہت دیست، گڑا منی جست ءَ ہم بکن کہ من پرچا چو نادراہ و ناسلامت آں۔ ورگ ءَ تنگ نہ آں، بلے منی جان گوشت نہ بندی۔ مرد ءَ قول کت کہ تئی جست ءَ من چہ وتی بہت ءَ کناں۔ مرد دیمترا شت، دیستی لاگریں اسپے راہ ءِ سرا وپتہ۔ آئی ءَ مرد ءَ را جست کت کہ تو کجا روگا ئے؟ مرد ءَ ہما پسو دات کہ آئی ءَ شیر ءَ را داتگ ات۔ اسپ ءَ گوشت کہ تو اے جست ءَ چہ وتی بہت ءَ بکن کہ منی چاریں نیمگاں سبزی ایں، آبادی ایں۔ من کاہ و کدیم ءَ سیر آں، بلے ہرچی وراں منی شد لاپی و گژن نہ رو۔ ہنچو بے ہاٹی آں کہ وپساں پاد اتک نہ کناں۔ تو وتی بہت ءَ بگوش کہ منا سوجے بدنت تانکہ من پزور و پرتوان بباں۔ مرد ءَ گوشت کہ اے گرانیں ہبرے نہ انت۔ تو کہ منا میار ترینتہ، دل ایمن ببو کہ من پہ تو اے جست ءَ الما کناں۔ دیمترا مرد ءَ دیست درچکے کہ آئی ءِ یک نیمگے سبز و دومی نیمگ ءَ ہشکیں۔ درچک ءَ مرد ءَ را جست کت کہ تو کجا روگا ئے؟ مرد ءَ جواب دات کہ من وتی بہت ءِ شوہاز ءَ ترگا ہاں کہ آئی ءَ بگندان و بگوشاں کہ منا یلہ مداں و پہ منی گژن و لنگڑی ءِ دور کنگ ءَ منا سوج و سر بکن۔ درچک ءَ مرد ءَ را گوشت کہ وتی بہت ءَ منی جست ءَ ہم بکن۔ مرد ءَ جست کت کہ تئی جست چی انت؟ گوشتی، تو منا بچار و منی گورے آدگہ درچکاں بچار۔ آ سبز و سیاہ تاک انت، بلے منی یک نیمگے مدام ہشک ترتہ۔ تو وتی بہت ءَ جست بکن کہ من چون بکناں کہ چو آدگہ درچکاں سبز بباں، منی ساہگ بز ببی۔ آ نیمگ کہ منی ہشکیں سبز ببی۔ مرد ءَ درچک ءَ را دلبڈی دات کہ من وتی بہت ءَ را اے جست ءَ کناں۔ دیمترا کہ شت، مرد ءَ دچار وارت گوں شررنگیں، وشکدیں ورنائیں زالی ءَ۔ آئی ءَ مرد ءَ را دراہ و درہباتی کت و جست کت کہ تئی سر ادا چونی ءَ کپتہ و تو کجانگو دیم داتگ؟ مرد ءَ گوشت، چوش و چوش من وتی بہت ءِ شوہاز ءَ سرگرداناں۔ زال ءَ گوشت، من کہ اے جاگہ ءَ نشتگاں، اے ڈگار و زمین ءِ مالک مناں۔ من ہرچ درچکے یا کشارے کشاں، آ بر نہ کناں۔ کشار دوتاکو یا گیمراں، او اگاں مزن ہم بباں، بر نہ کناں۔ تو وتی بہت ءَ منی باروا اے جست ءَ بکن کہ من چون بکناں کہ من چرے گم و گریٹی ءَ بچٹاں، من وشحال بباں و منی ڈگار آباد و سرسبز ببی۔ مرد ءَ زبان کت کہ آ وتی بہت ءَ را زال ءِ جست ءَ کنت و جواب ءَ کاری۔ مرد سر جنان ءَ آخر کہ پہ وتی بہت ءَ سر بوت، دیستی آ بز ساہگیں درچکے چیر ءَ وپتہ۔ مرد ءَ ہنچو کہ دیست زہر گپت و گوشتی، بگند منی حالت ءَ، من وار و شدیگاں، بزگاں و ترا بگند کہ منی ہچ گما نہ کنے، آرام ءَ اے جنگل ءَ وپتگے۔ بہت ءَ جواب گردینت کہ تو پہکیں بودلائی ئے، زانت و فہم تئی نزیک ءَ نہ گوستہ، تو چد و شرتر نہ بے۔ مرد ءَ تاں دیراں گوں بہت ءَ جاک و سلوات کو، بلے بہت ءَ دست پہ راہ ءَ نہ اشت۔ آخر بہت لاچار بوت و گوشتی، او مرد، بہت گوں ہمائی ءَ یار بی کہ آ بہت ءِ یار بہ بی۔ مرد زہر گپت و گوشت، تئی ہبراں منی سر پر نہ بی، بلے من زاناں کہ چہ انکرا دورا کہ من اتکگاں، تو منا ہشکیں دستا روان نہ دیئے، پہ من چیزے نہ چیزے کنے۔ مرد ءَ بہت ءَ را گوشت، بیا منا پہ تو لہتے ساہدار یا درچکی ءِ کلوہ و سلام گوناں۔ آہاں ہر یکے ءَ وتی باروا لہتیں جست کتہ۔ من گوشاں تو آہانی جستانی پسوا منا بدے کہ واتریا منا جست کناں۔ مرد ءَ بہت ءَ را شیر ءِ حال دات و جست کت کہ آ چون بکنت کہ پرواک و تمرد ببی۔ بہت ءَ جواب دات، شیر ءَ بگوش کہ اگاں آ یک کم اگلیں مردمے بدریت و بوارت، آ چرے نادراہی ءِ قضا ءَ چٹیت و پدا پرواک و طاقتور بیت۔ اسپ ءِ باروا بہتا گوشت، اسپا بگوش کہ پہ وتا واجہے شوہاز بکنت کہ آئیا وتی بکنت و سار و گوری بکنت، گڑا آ لاگر و ناتوان نبیت۔ درچک ءِ باروا بہتا گوشت، آئیا بگوش کہ تئی روتگانی بنا زیر زمین ہپت بادشاہ ءِ ہزانگ کل انت۔ اگاں اے ہزانگ در کنگ بباں، تو اے درچک سبز و شاداب بے۔ تئی ہما نیمگ کہ ہشک انت، آ ہم سبز بی۔ مردا ہما زال ءِ باروا جست کت کہ آئی ءِ ڈگار ءِ درچک و کشار پرچا بر نہ کناں؟ بہتا گوشت، تو زالا بگوش کہ جنین بے جودا براہدار نبی و نہ آئیارا اولاد و ثمر بی۔ توے زال مردے بگر کہ آ ترا پہریزی و تئی ڈگار و زمینا آباد کنت، گوں مرد ءِ گرگا تئی گم و گرٹی و تئی ڈگار ءِ بے ثمرہی ءِ دور آسر بی۔ مرد کہ چودا پد پرشت و دچاری وارت گوں زالا۔ زالارا گوشتی، منی بہتا پہ تو اے کلوہ داتا کہ تو پہ بے جودیا شر نہ بے، تو مردے بگر وشحال و آسودگ بے و تئی ڈگار ثمرہدار بی۔ زال گل بوت۔ زالا گوشت، شر بوت کہ تو منا اے حال دات۔ چہ تو و شتریں مرد منا کجا رسی؟ آئیا گوشت، من نوں کجا ڈہار پہ ڈہار بباں پہ مردیا؟ تو منا دوست بئے، تو منا بگر، گوں من بنند، من و تو اے ڈگاراں کار کنیں، چک و پسائندگا کپیں، وشحال و آسودگ بئیں۔ مردا درائینت کہ منا آ آسودگی درکار نہ انت کہ چشیں گرانیں کاری پر ببی۔ منی بہت زوت منا وت پد جنت و سیر و آباد کن۔ تو پہ وتا دگہ مردے شوہاز بکن۔ مردا پشت مان دات و شت۔ مرد پہ درچکا سر بوت۔ درچکارا گوشتی، منی بہتا گوشتگ کہ تئی بنا ہپت بادشاہ ءِ ہزانگ کل انت۔ اگاں اے در کنگ بباں تو سبز و بردار بئے۔ درچک وش بوت۔ درچکا گوشت، تو چوش کن، ہمے ہزانگا در کن و بزور کہ ترا ہپت بادشاہ ءِ تالہ ہم گون بی و آہانی سیر و آبدانی ہم۔ درچکا مردارا گوشت، منی کار ہم شر بیت کہ من سبز و سیاہ تاک باں و تو ہم وشحال و آسودگ بئے۔ مردا جواب گردینت کہ من چون کناں اے ہزانگا؟ تو بزانے و تئی ہزانگ۔ منی بہت کہ پہ من بئے، منی کار وت شر باں۔ من وت سیر و آباد باں۔ تئی ہزانگا من چون کناں؟ مردا کہ ہسپ دیست، آئیارا وتی بہت ءِ کلوہی داتنت کہ آئیا گوشتگ کہ تو ہما وہداں پزور و تمرد بئے کہ ترا واجہے ببیت کہ ترا شریا بساٹیت۔ ہسپ گل بوت۔ ہسپا گوشت، منی واجہ توئے۔ منا بگر، من تئی آں۔ مردا جواب دات کہ تو پہ وتا دگرے در بگیج۔ منی تالہ پہ منا چشیں ہزاراں ہسپ وت کاری، منا تئی حاجت نیست۔ مرد پہ شیرا سر بو۔ شیرا مردارا جست کت کہ تو وتی بہتارا منی جست کت یا چہ من شمشتے؟ مردا درائینت کہ من جست کتا۔ آئی ءِ جواب ہمیش انت کہ توئے شیر یک نادانیں و بودلائیں مردے بپروش و بور کہ جاندراہ بئے و تمرد و پرواک ہم۔ شیرا مردارا روک روکا چارت و جست کت کہ تو دگہ کسی ءِ باروا ہم وتی بہتارا جست کتگ یا ایوکا منی باروا گوشتگ؟ مردا گوشت کہ من اسپ ءِ باروا جست کتا، درچک ءِ باروا جست کتا، یا شررنگی و کلمانٹیں زالی ءِ باروا ہم آئیارا جست کتا۔ مردا شیرارا سرجمیں حال داتاں۔ شیرا گوشت، شر بوت کہ تو دستا کپتے و اگاں نہ من کجا پہ بودلائیں مردمی ءِ شوہازا ڈہار پہ ڈہار ببوتیناں۔ آئیا گوشت، چہ تو نادان دگہ کئے بوت کنت کہ زال ءِ ہبر تو نہ گپت کہ آئیا گوشت، منا سانگ بکن کہ من تئی و منی مال و مڈی تئی۔ اسپا گوشت، منا بگر کہ تئی اولاک باں، تو سرتاب دات۔ بل آہاں تو درچک ءِ بن ءِ کلیں بلاہیں ہزانگے یلہ داتگ و پیداگ ئے۔ تئی وڑیں دگہ پوکڑا منا اے دمگا دست نہ کپی۔ شیرا مردارا چک پروش دات و وارت۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔